وين أنت يا محزمي في اليسر والشدة، وين أنت مالك مع أخبار العرب طاري، وين أنت قل لي سبايا بغيبتك مدة، لا تتصل بي ولا تنشد عن أخباري. وين أنت يا محزمي في اليسر والشدة، وين أنت مالك مع أخبار العرب طاري، وين أنت قل لي سبايا بغيبتك مدة، لا تتصل بي ولا تنشد عن أخباري، لدى النظر.